احم بعد عمري طب عليك مزي بالمشاكس الكود يا سلام. معروف اني حاكم الشواديد والحكام. بعد عمري جيناكم هين بكسديسات ما بين الابطال، البطل ابن البطل شيخ الوادي، والبطل ابن البطل ابليس ابن المدينة. وجيناكم خضوع ابليس ابن المدينة على يد يجيب شيخ الوادي يا بعد عمري. بعد عمري ابليس ابن المدينة نزل خضوع شيخ الوادي، يقول انه رد دبل تمام، وهذا الشلف دقيقتين ونص، وشيخ الوادي ردون 6 يا بعد عمري. وهداك نزل خضوع على بصمة تاني انه ما ردون تمام يا بعد عمري. وصار يخربط وما ادري شو، وشو كان اسمه ابليس ابن المدينة ما يرد الدسات تمام، ومعروف هذا خضوع تمام، ونزل خضوع باطل.